يەنى شپىيون قانچىلىك پۇل ئىقتىساد قىلالىغانلىقىنىمۇ كۆرسىتىدۇ بۇ يەردە. سەن ئەگەردە ئۇ تېخنولوگىيەنى ئوغرىلىيالىغان بولساڭ، سەن ئۇنچىلا پۇل خەجلىمەيلا بۇ ئىشنى ھەل قىلالايسەن-دە. شۇنىڭغا ھېلىقى ئىقتىسادىي ۋە تېخنولوگىيە شپىيونچىلىقمۇ مۇھىم. پەقەت ئاخباراتچىلىكتا ناھايىتى تەس ئەھۋاللار بار. ئۇنداق ئاسان ئەمەس. كىنودا بىزگە بەك ئاسان كۆرسىتىدۇ، چۈنكى بىزنى جەلپ قىلماق ئۈچۈن، قىزىقارلىق قىلماق ئۈچۈن، كىنونى پۇلغا سېتىش ئۈچۈن، بىزنىڭ كۆڭلىمىزدە نېمە تەلەپ قىلغان بولسا، نېمىنى ئارزۇ قىلغان بولسا، ئاشۇنىڭغا لايىق، ئۇنى بىراز سەنئەت ھالىغا ئەكېلىپ قىلىدۇ. ئەمما بەزەندە ئۇنداق ئاسان ئەمەس، ھەمدە ئۇنداق قىزىقارلىقمۇ ئەمەس. ئىشنىڭ ئىچىدە ئۆلۈم بار. يەنى ھەر شپىيون، نېمە دەيمىز، ئۆزىنىڭ جېنىنى ئىشتانباغقا باغلاپ ھەرىكەت قىلدى دەيمىزغۇ، شۇنداق بىر ئەھۋال. بۇنىڭ ھەققىدىمۇ نۇرغۇن كىتابلارنىمۇ تېپىپ كۆرسىتىپ قويدۇم. بۇ سەھىپىلىرى ھەممىسى بار. ئەگەر قىزىققانلار بولسا، ئاشۇنىڭدا بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك مەلۇماتلارنى تاپقىلى بولىدۇ. تەس بولغانلىقىنى كۆرۈۋاتىسىلەر. نۇرغۇن كىتابلار، يەنى پۈتۈن كىتابلار ھەمدە مۇشۇنى كۆرسىتىدۇ، تەس بولغان. بۇنىڭكى ئاخبارات بىلەن، ئاخبارات تەتقىقاتى بىلەن مۇناسىۋەتلىك يەنە بىر ئۇقۇم بار. بۇنى بەك نېمە قىلالمىدىم. بۇنىڭكى ئىنگلىزچىدىن تەرجىمە قىلغان چاغدا ئاخبارات جەمئىيىتى دەپ تەرجىمە قىلىمىز-دە ئەمدى. ئىنتېللىجېنس كوممۇنىتى دەيدۇ. شۇنىڭغا بۇنى دىرېكت تەرجىمە قىلغان چاغدا ئاشۇ مەنا چىقىدۇ. ئامېرىكىنىڭ ئاخبارات توپلۇلۇغى دەپ ئىنگلىزچە ئۇنداق تەرجىمە قىلدىم. بۇنىڭكى مەناسى شۇ. يەنى بىر دۆلەتنىڭكى ئاخبارات بىلەن شۇغۇللانغان قانچىلىك ئىدارە بار. بۇ ئىدارىلەر بىر-بىرسىگە قانداق بىر باغ بار؟ بىر-بىرسىدىن بۇيرۇق ئالامدۇ، ئالمامدۇ؟ ئوخشاش كۈچكە ئىگىمۇ؟ ئوخشاش دەرىجىدىمۇ؟ بۇلارنى كۆرسىتىدىغان. چۈنكى بۇنى ئۆگىنەلىسەڭ، ئۇ دۆلەتنىڭكى ئاخباراتنىڭكى كۈچىنى ئۆگىنەلەيسەن. بۇلار قانداق ھەرىكەت قىلىۋاتقاننى ئۆگىنەلەيسەن. بۇمۇ مۇھىم بىر مەسىلە. ئەمما نۇرغۇن كىتابلاردا ۋە تەتقىقاتلاردا بۇ، مۇشۇ ھېلىقى ئاخبارات جەمئىيىتى دېگەن نەرسىنى بەك تەكىتلىمەيدۇ. مەيەردە بۇ ئامېرىكىنىڭكى ئاخبارات تەشكىلاتىنى سىلەرگە مەيەردە كۆرسىتىپ بەردىم. مىسالغا، بىزنىڭ بىلگەن CIA دېگەن تەشكىلاتى، ئۇ مۇستەقىل. ئۇ بىۋاسىتە نېمىگە باغلىق؟ باشلىق، يەنى پىرېزىدېنتكە. قالغاننى بەلكى كۆرۈۋاتىسىلەر. مۇداپىئە مىنىستىرلىقىغا باغلىق قانچە دانە باركەن؟ سەككىز دانە. ئۇنىڭدىن كېيىن ئېنېرگىيە مىنىستىرلىقىغا باغلىق بولغان بىر دانە. ئىچكى گۈۋەنلىك مىنىستىرلىقى. بۇ ئىچكى گۈۋەنلىك مىنىستىرلىقى ئىنگلىزچىدە ئانا ۋاتان خەۋپسىزلىك مىنىستىرلىقى دېگەن تەرجىمىسى بۇ. يەنى بۇ 11 سېنتەبىردىن كېيىن قۇرغان بىر مىنىستىرلىق. يەنى بۇرۇن ئامېرىكىنىڭكى خەۋپسىزلىك مەسىلىسى ئامېرىكىنىڭ چېگراسىنىڭ تېشىدا بولاتتى. 11 سېنتەبىردىن كېيىن خەۋپسىزلىك مەسىلە ئامېرىكىنىڭكى ئىچكى توپراقتا بولدى. شۇنىڭغا مۇنداق بىر مىنىستىرلىق قۇردى. بۇنىڭغا باغلىق بولغان بىر دانە، ئىككى دانە ئاخبارات تەشكىلاتى بار. ئادالەت مىنىستىرلىقى. ئۇنىڭغا باغلىق بىر ئاخبارات تەشكىلاتى بار. تاشقى مىنىستىرلىقىغا باغلىق بولغان بىر ئاخبارات تەشكىلاتى بار. تاشقى مىنىستىرلىق نورمالدا دۇنيادا مۇنداق كۆرۈنگەن دەۋلەت دەيلى. يەنى دۇنيادا ئەڭ ئالدىدا بولغان 20 دەۋلەت دەيلى. بۇ 20 دەۋلەتلەرنىڭكى ئىچىدە مۇشۇ تاشقى مىنىستىرلىقتا چوقۇم ئاخبارات تەشكىلاتى بار. تۈركىيەنىڭكى مۇشۇنداق. بۇلار پەرقلىق، چۈنكى بۇلار دىپلومات بولغاندىن كېيىن بۇلارنىڭكى ئىشى بىراز ئاسان بولىدۇ. ئەمما بۇلار ئاۋۇ دەۋلەتنىڭ ئاساسى بولغان ئۇ ئاخباراتى بىلەن مۇناسىۋىتى بار. مالىيە مىنىستىرلىقى، بۇ يەردىمۇ بىر دانە باركەن. يەنى يىغىپ كەلگەن چاغدا، تۆۋەندە كۆرسەتكەندەك 16 تەشكىلات باركەن. بۇ 16 تەشكىلاتقا دىققەت قىلىڭلار، كۆپىنچىسى خىلمۇ خىل مىنىستىرلىققا باغلىق. ئۇ ۋاقتىدا بۇلار ئورتاق بىر ھەرىكەت قىلىش جەھەتتە بىر ئېغىرلىق، ھوشيارلىق ئەمەس. مۇنداق بىر ئەھۋال يارىتىدۇ. بۇنى 1900، يوق، 2001دە، 11 سېنتەبىردىن كېيىن ئامېرىكا بۇنى بىلىۋالدى. بۇ بىزنىڭكى بۇ 16 تەشكىلات، يەنى بەزىلىرى كېيىن قۇرۇلدىغۇ، يەنى 10 نەچچە تەشكىلاتىمىز، ئاخبارات تەشكىلاتىمىز ماسلىشىپ ئىشلىيەلمەيدىكەن. بىرسىدە خەۋەر بار، بىرسىنىڭ مەلۇماتى بار، بىرسىنىڭ يوق. مىسالغا، مۇشۇ 11 سېنتەبىردىكى ۋەقەسىندە ئامېرىكىنىڭكى سىيايى تەشكىلاتى بولسۇن ۋە باشقا تەشكىلاتلار بولسۇن، بەزىلىرىنىڭكى پىلوت، ليۇتچىك. بۇلارنىڭكى بۇ يەردە تەربىيەلەنگەنلىكىنى ۋە بۇلارنىڭ باشقا يەردە نېمە دېيىشكەنلىكى ھەققىدە مەلۇماتى بار. بىن لادېننىڭكى بۇرۇندىن تارتىپلا ئامېرىكىنى بىر دۈشمەن قىلىپ نىشان قىلغانلىقىنىمۇ بىلىدۇ. ۋە ئامېرىكىنىڭكى چەت دۆلەتلەردىكى بەزى ئەسكىرىي بازىلارغىمۇ ھۇجۇم قىلغانلىقىنىمۇ بىلىدۇ. شۇنىڭغا بىن لادېن ھەر دائىم ئامېرىكىنىڭكى مەلۇم بولغان ئاخبارات تەشكىلاتى تەرەپتىن تەقىب قىلىنغان، كونترول قىلىنغان. ئۇ ھەققىدە مەلۇماتى بارتى. ئۇ مەلۇماتنى مۇشۇ ئومۇمىي ئاخبارات تەشكىلاتلار بىرلىكتە بۇنى تەھلىل قىلىپ، مۇزاكىرە قىلىپ، ئانالىز قىلىپ، خۇلاسە چىقارمىغان گەپ. شۇنىڭ بىلەن بۇ ئىش يامان بولدى دەپ، جورج بۇش ھۆكۈمىتى شۇنىڭ بىلەن يېڭى بىر ئاخبارات تەشكىلاتىنى قۇرۇپ چىقتى. يەنى ئۇيغۇرچە دېگەن ۋاقتىدا ئومۇمىي ئاخبارات تەشكىلاتى. ھازىر ئەڭ تۆۋەندە كۆرسەتتىم ما يەردە. يەنى مىللىي ئاخبارات كوئوردىناتورى دەپ تەرجىمە قىلساق بولىدۇ. يەنى بۇنى ئۇيۇشتۇرغان بىر تەشكىلات. ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن ئاسان بولدى دەيدۇ. ئەمما شۇنداق بولغان تەقدىردىمۇ 16 ئاخبارات تەشكىلاتى ھەممىسى مەن تېخىمۇ ياخشى ئىش قىلىمەن، مەن تېخىمۇ ئانداق قىلىمەن، مانداق قىلىمەن دەپ بىر رىقابەتنىڭ ئىچىدە بولغاچقا، بەزى مەلۇماتنى بەلكى سېنىڭ بىلەن ئورتاقلاشمايدۇ بەلكى. شۇنىڭغا بەزى ئامېرىكىنىڭ كىنولىرىدا بەلكى سىلەر دىققەت قىلغانسىلەر. FBI ئۆزى بىلىپ ئىشنى قىلىۋاتقان، CIA كېلىپ، «ۋەي، نېمە دەۋاتسەن؟» دەۋاتقان. ئۇنىڭدىن كېيىن بۇ نېمىدىكى شتات ساقچى ئىدارىنىڭكى ئاخباراتلارمۇ، ئاخباراتچىلارمۇ، «ۋاي، بۇ يەنە كېلىۋاپتىغۇ بۇ» دەپ، مۇنداق گەپلەر بارغۇ، شۇ ماسلىشالمىغانلىقىنى كۆرسىتىدۇ. شۇنىڭغا ئۆتكەندە مەن ئاخبارات ھەققىدە بەرگەن لېكسىيەدە CIAنىڭ قىلغان ئەڭ چوڭ 10 خاتالىق دېگەن 10 خاتالىقنى كۆرسەتتىم. ئەڭ ئاخىرقى مۇشۇ 11 سېنتەبىر مەسىلىسى. يەنى شۇ دۇنيانىڭ ئەڭ كۈچلۈك ئاخبارات تەشكىلاتىمۇ خاتا ئىش قىلىدۇ. چۈنكى بۇ ئاخبارات جەمئىيىتى دېگەن بۇ نەرسە، ئىنتېللىجېنس كومميۇنىتى دېگەن بۇ نەرسە مۇھىم بىر نەرسە. چۈنكى سېنىڭ ئۈچۈن بۇ ئىشنى راۋان قىلالىش ئۈچۈن مۇھىمدۇر. بىردە باشقا دۆلەت ئەگەردە مۇشۇ ھەققىدە مۇشۇنداق بىر كۆزلەم، تەھلىل قىلىدىغان بولسا، سېنىڭ دۆلىتىڭنىڭكى ئاخباراتنىڭ ئاجىز ۋە يا ئارتۇق تەرىپىنىمۇ تاپالايدۇ. بۇ بىر قۇرۇلما، قۇرۇما. ئايەردىن جىق نەرسە تاپقىلى بولىدۇ. ئاخبارات، ئەبەي مەن باشتىلا دېدىم، بىر دۆلەتنىڭكى سىياسىتى ئۈچۈن ناھايىتى مۇھىم بىر مەلۇمات بېرەلەيدىغان بىر يەر. مىسالغا، تۈركىيەنىمۇ كۆرۈۋاتىمىز. ئاخبارات تەشكىلاتى تۈركىيەنىڭ بېشىغا 30 نەچچە يىلدىن بېرى دەرد بولغان PKKنىڭكى بېشى بولغانلار بىلەنمۇ كۆرۈشەلەيدۇ، كۆرۈشۈۋاتىدۇ. چۈنكى ئۇ مەلۇماتنى ئالمىغۇچە سەن باش مىنىستىرغا توغرا مەلۇمات بېرەلمەيسەن، باش مىنىستىر توغرا سىياسەتنى چىقىرالمايدۇ، پولىتىكىنى ئىجاد قىلالمايدۇ. شۇنىڭغا مەيلى ئۇ بولغان ۋەقە ساڭا ياقسۇن، ياقمىسۇن، مەيلى مۆتىدىل بولسۇن، ھەممىسىنىڭ ئەڭ توغرا، ئەڭ ھەقىقەتنى تېپىپ ئەكەلسۇن. ئاخباراتنىڭ ئىشى بۇ. شۇنىڭغا دۆلەتنىڭكى مىللىي سىياسىتىنى ئورۇنلاشتۇرغان ۋاقتىدا بۇ ناھايىتى مۇھىم. ئىككىنچىسى، ئىستراتېگىيەنى ئورۇنلاشتۇرغان ۋاقتىدىمۇ يامان مۇھىم بىر مەلۇمات بۇ. ئىستراتېگىيە قانداق ئوتتۇرىغا چىقىدۇ دېگەن ۋاقتىدا بىر ئۆتكەنلەردىمۇ دەپ بەردىم. يەنى بىر دۆلەتنىڭ، بىر ئادەمنىڭ، بىر جەمئىيەتنىڭ بىر شىركەتنىڭ بىر نىشانى بولىدۇ. نىشاننى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن ئۇنىڭغا قارىتا ئىستراتېگىيە پىلانلارنى قۇرۇش لازىم. ئىستراتېگىيە پىلاننىڭ توغرا قۇرۇلغانلىقىنى تەسبىت قىلىش ئۈچۈن سېنىڭ قولۇڭدىكى مەلۇماتلار ھەقىقەت بولۇش لازىم. يەنى ھەقىقەتكە يېقىن بولۇش لازىم. ئەمما بىز ھەممىمىز ئىنسان ئوغلى بولغاچقا، نۇرغۇن، يەنى ھېسسىياتلىق بىر ئىنسان بولغاچقا، نۇرغۇن خاتالىقلارنىمۇ قىلالايمىز ئەمدى. مىسالغا دەيلى، بىز نورمالدا مەنتىقىلىق نەرسە توغرا نەرسە، شۇنداقمۇ؟ مەنتىقە نەدىن كېلىدۇ؟ مەنتىقە تەجرىبىدىن كېلىدۇ. ھەر تەجرىبە توغرىمۇ؟ يادا تارىختىكى تەجرىبە ۋە بۈگۈنكى تەجرىبە ئوخشىمايدۇ. مەنتىقىنى بىر تەرەپكە قويۇپ قويايلى. ھەر مەنتىقىلىق نەرسە توغرا بولماس مۇمكىن. توغرىلىق دېگەن نېمە؟ توغرىلىق ۋە خاتالىق دېگەن نەرسە قىممەتلىك. يەنى ئىجتىمائىي، سىياسىينىڭ قىممەتلىكى يەنى. چۈنكى مېنىڭ دەۋاتقان توغرىلىق بەلكى ئىنگلىزلەر قوبۇل قىلمايدۇ، ئەنگلىيەلىكلەر. بەلكى تارىختا توغرا دېگەن نەرسە بۈگۈن توغرا ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن توغرىلىقمۇ بىر مەسىلە. ئۇنداقتا ھەر توغرا نەرسە ھەقىقەت ئەمەس. بەلكى. يەنى ھەممىسى ئۇنداق ئەمەس، بەلكى. شۇنىڭغا ھەممە نېمىنىڭكى ئاساسى ھەقىقەت، ھەقىقەت بولغان نەرسە توغرا بولىدۇ. ھەقىقەت بولغان نەرسە تالاش-تارتىش بولمايدۇ. ھەقىقەت بولغان نەرسە ھەققىدە نۇرغۇن ئۇقۇم بولمايدۇ. ھەقىقەتكە بىرلا ئۇقۇم بولىدۇ. ئەگەر بىر نەرسىگە يامان كۆپ ئۇقۇم بولۇپ كەلسە، ئۇ نەرسىدە چاتاق بار. نېمىگە ئوخشايدۇ دېسەڭ، بىر ئاچقۇچ بىلەن نۇرغۇن قۇلۇپنى ئاچالىغاندەك. دېمەككى، قۇلۇپتا چاتاق بار. يەنى مۇنداقتا، شۇنىڭغا ئاخباراتچىلارنىڭ تېپىپ ئەكەلگەن مەلۇماتلار چوقۇم ھەقىقەتكە يېقىن بولۇشى لازىم. بۇ سەۋەب بىلەن ئىستراتېگىيە پىلاننى ئورۇنلاشتۇرغان ۋاقتىدا ۋە بۇنى يېزىپ ۋە يا ئويلاپ چىققان ۋاقتىدا سېنىڭ مەلۇماتىڭ چوقۇم توغرا بولۇشى لازىم. يەنى ھەقىقەتكە يېقىن. بىر خاتا قىلىپ قالدىڭمۇ، ماڭغان يوللىرىڭ چاتاق بولىدۇ. مەن يەردە يەنە بىر مەسىلىنى دەپ ئۆتەي. بۇ ئەخلاقىي مەسىلە. دۆلەتلەر، جەمئىيەتلەر، شىركەتلەر ئاخبارات تېپىش ئۈچۈن قولدىن كەلگەن، مەيلى يامان، مەيلى ياخشى، مەيلى ئەخلاقىي، مەيلى ئەخلاقسىز، ھەر يۆنتەم، ھەر ئۇسلۇبنى ئىشلىتىدۇ. چۈنكى ئۇنى تېپىش ئۈچۈن. ئەمدى بۇ ئىش توغرا، يەنى ئەخلاقىي جەھەتتە توغرىمۇ دەپ سورايدىغانلار چىقىدۇ. چۈنكى قىلغان ئىشلىرىڭ، مەسىلەن، نەچچە ئادەم ئۆلدى، شۇنداق بولدى، بۇ بولدى، پارتلاپ كەتتى، شۇنى، يەنى كىنولاردىمۇ كۆرۈۋاتىمەن. ئەخلاقىي مەسىلىسى. بۇنى قانداق كۆرىمىز، قانداق خۇلاسە چىقىرىمىز، قانداق تەسبىت قىلىمىز دېگەن ھەققىدىمۇ تالاش-تارتىشلار بار. مەنچە، بۇ ئاخبارات دېگەن نەرسە داۋام قىلىدىغانلا بولسا، دۆلەت دېگەن بىر ئۇقۇم داۋام قىلىدىغان بولسا، ئەخلاقىي مەسىلىنى تالاش-تارتىشنى داۋام قىلىمىز دەپ ئويلايمەن. يەنە بىر ئۇقۇم، ئاخباراتچى ۋە ئىستراتېگىيە مۇتەخەسسىسى ئەمەس-دە، ئىستراتېگىست. ھازىر دۇنيادا بولسۇن ۋە تۈركىيەدە بولسۇن، ئىستراتېگىست دېگەن بۇ ئۇقۇم بىلەن ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دېگەن ئۇقۇم ئارىلىشىپ قالغان گەپ. ئىستراتېگىست دېگەن كىملەر دېسەك، مىسالغا ناپولېئون، مىسالغا ئاتاتۈرك، مىسالغا ماۋ، مىسالغا لېنىن، مىسالغا گېرمانلىقلارنى بىر دۆلەت ھالىغا ئەكەلگەن، ئۇنىڭ پىكرىنى ياراتقان بىسمارك. چۈنكى بۇلار ئىستراتېگىيەنى زاتەن بىلگەن ۋە ئۇنىڭ ئىجراچىسى بۇلار. پاردون. ئىجرا قىلىۋاتقان خەق بۇ. شۇنىڭغا ھېلىقى ئىستراتېگىيە، ھاياجانلىنىپ، ئۇ يەر بۇ يەرلەرنى ئۇرۇپ سوققىلى باشلىدىغۇ. ئىستراتېگىيە تەتقىقاتچىلار بولسا ئۇنىڭ تەتقىقاتىنى قىلىدىغانلار-دە ئەمدى. شۇنىڭ بۇ يەردىمۇ بۇنىڭ ئۇقۇمىنى بىلىش لازىم. ئەمما ئىستراتېگىست دېگەن، يەنى ئىستراتېگىيەنىڭ ئىجراچىسى چوقۇم ئاخباراتلارغا ساھىب بولۇش لازىم. تولۇق بولۇش لازىم. بولمىسا سېنىڭ كاللاڭدىكى نەرسىلەر بۇزۇق بولىدۇ. مىسالغا، مۇشۇ ياۋروپادىكى ئۇرۇش جەڭلەردە، بولۇپمۇ روما دەۋلىتى ۋاقتىدىكى ئۇرۇش جەڭلەردە ئىككى تەرەپ ئۇرۇشۇپتۇ-دە. ئۇرۇشقاندىن كېيىن، ئاۋۇ بىر تەرەپ قازىنىپتۇ. قازانغاندىن كېيىن ئاۋۇلار دەپتۇ، «سەن قانداق قازاندىڭ؟» دېسە، «مېنىڭ رەقىبىم» دەيدۇ. دۇنيادا ئەڭ ياخشى 10 ئاشپەزنى ئارقىغا سالغان ۋاقتىدا، مەن دۇنيانىڭ ئەڭ نوچى شپىيونلىرىمنى ئالدىغا سالغان دەيدۇ. يەنى ئاۋۇ تاماق يەيمەن دەپ 10 ئاشپەزنى ئارقىغا سالغان، ماۋۇ بولسا ئەڭ ياخشى شپىيوننى ئالدىغا سالغاندا مەن قازاندىم دەيدۇ. يەنى بۇرۇنقى جەڭلەردە شپىيونلارنىڭ رولى ناھايىتى چوڭ. مۇنداق ئەھۋالدا. شۇنىڭغا دەۋلەتنى باشقۇرۇۋاتقان ستراتېگىست دېگەن ئادەملەر چوقۇم توغرا ئاخباراتلارغا ساھىب بولۇش لازىم. بۇ يەردە خىتاينىڭكى ئاخبارات بىلەن مۇناسىۋەتلىك بىر قىسقىچە ئۆتۈپ كېتەي. مۇشۇ ھېلىقى نىكولاسنىڭكى كىتابىدا قانچىنچى بۆلۈمدە، قانچىنچى بەتتە نېمە يازغانلىقىنى كۆرسىتىدۇ. رەسىم بولسا خىتاينىڭكى ئاخبارات تەشكىلاتى، يەنى ئەنچۈەن بۇنىڭكى رەسىمى. بۇمۇ سىرتتىن كۆرۈنگەن بىر كۆرۈنۈش. بۇمۇ نىكولاسنىڭكى كىتابىدا تاپقىلى بولىدۇ بۇنى. بۇ خىتاينىڭكى ئاخبارات تەشكىلاتىنىڭكى كىنىشكىلىرى. بۇنى زاتەن ئۆتكەندىمۇ كۆرسەتكەن. مۇشۇ كىنىشكىنى كۆرسە بۇ شەي، چۈشىنىمىز-دە خىتاينىڭكى. ئەمما بۇنىڭدىنمۇ سۈپەتلىك قىلالىش لازىمتى، دەيمەن، شۇنداقمۇ؟ بىز نورمالدا ئاخباراتچىلارنىڭكى قولىدىكى نەرسە ھەممىسى نوچى بولۇش لازىم-دە. ئەمما بۇ كىنىشكىنى خۇددى خىتاينىڭكى ھېلىقى نېمىلىرى بارغۇ، ئادەملەر ياساپ چىقىرالايدىغان بىر كىنىشكىگە ئوخشاۋاتىدۇ. ئەكسى ئاخباراتچىلىق ۋە يا ئەكسى شپىيونچىلىقنىڭكى ماھىيىتى جەھەتتە بىراز ئاڭلىتىپ بېرەي دەپ. بۇنى ئەڭ ئاخىرىدا مەن تولۇقلىغان بۇنى. شۇنىڭغا قاراپ سۆزلەپ بېرەي دەپ ئويلىغان، مۇ يەرگە ئالالمايدىكەنمىز. ئاخبارات بىر دۆلەتنىڭكى مىللىي مەنپەئەتى بىلەن مۇناسىۋەتلىك بىر مەسىلە. بۇرۇنمۇ دېگەنتىم، مىللىي مەنپەئەت دېگەن نېمە دېگەن ۋاقتىدا بىر دۆلەتنىڭكى ياشايىشى، يەنى ياشاپ داۋاملىلىق، بۇنى دۆلەتنىڭ بەقاسى دەيمىزغۇ. ئىككىنچىسى، خەلقنىڭ رېفاھى. بۇ ئىككى ئاساس مىللىي مەنپەئەت. نۇرغۇن دۆلەتلەرنىڭ ئۈچىنچى، تۆتىنچى مەنپەئەتلىرىمۇ بار. مىسالغا، سوۋېتلار ئىتتىپاقى ئۆز ۋاقتىدا كوممۇنىزمنى يايماقمۇ مىللىي مەنپەئەتتى. خىتايمۇ 1960-70تە بۇنى ئوخشاش قىلدى. 79دىن كېيىن ئىران ئىسلام ئىنقىلابىنىمۇ دۇنياغا يايىمىز دەپ، يەنى مۇسۇلمانلارنى يايىمىز دەپ تىرىشقان. ئۇمۇ مىللىي مەنپەئەتى. مىسالغا، ئامېرىكىنىڭكى ئىنسان ھەقلىرى ۋە دېموكراتىيىنى دۇنياغا يېيىشمۇ، ئۇمۇ ئامېرىكىنىڭكى مىللىي مەنپەئەتى. بۇ مىللىي مەنپەئەت بولغاچقا، مىللىي مەنپەئەتكە قارىتا ئۇنىڭكى سىياسىتىمۇ بولىدۇ. شۇنىڭغا بىز دۆلەتنىڭ مىللىي مەنپەئەت جەھەتتىن ئامېرىكىنىڭكى ئوتتۇرا ئاسىيادا، ئوتتۇرا شەرقتە دېموكراتىيە، ئىنسان ھەقلىرىنى يايىمەن دېگەن سىياسىتىنى ئا جەھەتتىن ئويلىماق لازىم. چۈنكى ئۇ دۆلەتنىڭ مەنپەئەتى. شۇنىڭغا بۇ ئاخباراتمۇ بۇ دۆلەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن ناھايىتى مۇھىمدۇر. ئەگەردە بۇنى ياخشى قىلالمىغان چاغدا ھەم دۆلەتكە، ھەم مىللەتكە زىيان بەرگەن بولىدۇ. پەقەت سەن ئاخبارات ئىزدەشكە تىرىشقان ۋاقتىدا، سەن ئاخباراتنى ئىزدەشكە تىرىشقان ۋاقتىدا ئۇ ئادەملەرمۇ ساڭا رۇخسەت بەرمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن سېنى ئالدىڭنى تورايدۇ. شۇنىڭ بىلەن ئاخباراتچىلىق ۋە ئەكسى ئاخباراتچىلىقنىڭ ئۇرۇشى باشلايدۇ. بۇنىڭدىن كېيىن بۇ بۇنىڭكى ھېلىقى نېمىسىنى، ئۇقۇمىنى باشتىلا دەپ بولغان، يەنى سېنىڭ ئاخباراتچىلىقىڭنىڭ ئالدىنى توساش ئۈچۈن قىلغان بىر پائالىيەت بولغانلىقىنى سۆزلىگەنتىم. بۇ تۈر ئاخباراتچىلىق، ئاخبارات ۋە ئەكسى ئاخباراتنىڭكى ئۇرۇشى بەزەن قانسىز كۆرۈنىدۇ، ئەمما ناھايىتى ۋەھشىي بولىدۇ. چۈنكى ئارقىسى دەۋلەت بولغاندىن كېيىن، كۆپىنچە زاماندا دەۋلەت جىم تۇرۇۋالىدۇ. مىسالغا، مەن سېنىڭ شپىيونلارنى تۇتۇۋالدىم. ئۇنىڭدىن كېيىن سەن بىزدە مۇشۇنداق يامانلىق قىلىۋېتىپسەن دېگەن ۋاقتىدا دەۋلەت، بىز ئۇقمايمىز بۇ. ئۇ شۇنداق قىپتىمۇ؟ دەپلا نېمە قىلىدۇ. شۇنىڭغا دەۋلەتلەرنىڭ ئارىسىدا كۆپىنچە زامان بۇنى ھېلىقى چېگرادىن چىقىرىۋېتىدۇ. مانا يوقال، سەن بىزنىڭكى ياخشى كۆرمىگەن ئادەملەر دەپلا چىقىرىۋېتىدۇ. بۇ بىر خىل. ئەڭ كۆپ خىلى قانداق بولىدۇ دېگەن ۋاقتىدا، سەن ئاشۇ خىتاينىڭ شپىيونىمۇ؟ ھە. سەن تۇتۇلدۇڭمۇ؟ تۇتۇلدۇم. نېمە ئويلاۋاتىسەن؟ ئۆلەمسەن، تىرىلەمسەن؟ ئۇنىڭدىن كېيىن بۇ شپىيون نېمىنى خالىسا شۇنداقلارنى بېرىپ، سەن بىزنىڭ ئۈچۈن ئىشلەيسەن دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ شپىيون ئويلاپ، توختاپ تۇرە، بۇ ياققا ئۆتەپ كېتەي دەيدۇ. ئۆتەپ كەتسە ھېچ پايدىسى بولمايدۇ. ئۆتمەس لازىم-دە. بەزى شپىيونلار ماجىراپەرەس دەيمىزغۇ، ھېلىقى ماجىرانى ياخشى كۆرىدىغان ھېلىقى. ھەم ساڭا، ھەم ئۇنىڭغىمۇ ئىشلەپ بېرەي دەيدۇ. ھەم سېنىڭ پۇلۇڭنىمۇ ئالاي، ھەم ئانىڭكى پۇلىنى ئالاي دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ قوش شپىيون بولىدۇ. يەنە بىرسى بولسا، بۇلارغا تەسلىم بولماي تۇرۇپ، ئۆزىنىڭكى ئاخبارات تەشكىلاتى ئىشلەۋېرىدۇ، ئەمما نېمىلەرنى، مەلۇماتلارنى بۇ تەرەپكە يوللاپ بېرىدۇ. يەنى دەۋلەتلەر بىر شپىيوننى تۇتۇۋالغان ۋاقتىدا، ئۇنى پاش قىلىپ، گېزىتلەردە چىقىرىپ، ئۇنى ۋاراڭ-چۇرۇڭ قىلمايدۇ. بولسا ئۇنى سېتىۋالىدۇ. بولسا ئۇنى ئىشلىتىۋالىدۇ. بۇ بىر خىل. يەنە بىر خىلى، مەن سېنىڭ شپىيونلۇقۇڭنى بىلىۋالدىم. ئەمما سېنى پاش قىلمايمەن. چۈنكى سەن يۈگۈرەيسەنغۇ ئاخبارات ئىزدەش ئۈچۈن. نەگە بارساڭ، مەن سېنىڭ ئارقاڭغا ئەگىشىپ بارىمەن. بارغان يېرىڭ نە، ئۆگىنىۋالىمەن. نېمە ئىزدەۋاتقىنىڭنى ئۆگىنىۋالىمەن. كىم بىلەن كۆرۈشكەنلىكىڭنى ئىزدەۋالىمەن. بەلكى كۆرۈشكەن ئادەم بىزنىڭكى مۇھىم ئادەملىرىمىز. بىزنىڭ مۇھىم ئادەمنىڭمۇ شپىيون بولغانلىقىنى يادا ئەمەسلىكىنىمۇ مەن تاپالايمەن. شۇنىڭغا بەزى شپىيونلار مېنى بىلەلمىدى دەپ لاغايلاپ يۈرگەن بىلەن، ئارقىسىدا ئۇنىڭغا ئەگەشكەن شپىيونلار بار. شۇنىڭ شپىيون ۋە ئەكس شپىيونلۇقنىڭ ئۇرۇشى ناھايىتى جىددىي بىر ئەھۋالدا. قانداق ۋاقتىدا ئۇنى پاش قىلىدۇ ۋە خەلقئاراغا خەۋەر بولۇپ چىقىپ كېتىدۇ دېگەن ۋاقتىدا، بەزى دەۋلەتلەر شۇنىڭ بىلەن ھېلىقى ئاچچىقى كېلىپ، 10 شپىيوننى تۇتۇپلا، ماڭ، يوقال، قوغلىۋەتتىم دەيدۇ. شۇنىڭ بىلەن ئا تەرەپمۇ، سەن مېنىڭ 10 شپىيوننى ھايدىغان بولساڭ، مەن سېنىڭكى 11 شپىيونۇڭنى ھايدىۋېتىمەن دەپ، مانداق ۋاقىتلاردا ئوتتۇرىغا چىقىدۇ. مىسالغا، 2 يىل ئەۋۋەل رۇس ۋە ئامېرىكىدا ئاشۇنداق بولدى. ئامېرىكىلىقلار بىلىدۇ ئۇ شپىيونلار نەگە بارغان، نېمە ئىش قىلغان، نەدە سۇ ئىچكەن، قايسى ئوبۇرنى كىرگەن، ھەممىنى بىلىدۇ. ئەمما پاش بولۇپ قالدى. پاش بولغاندىن كېيىن، ھېلىقى تۈزەلمىگەندىن كېيىن، سېنىڭ شپىيونۇڭنى سەن ئېلىپ كەت، مېنىڭ شپىيونۇمنى قايتۇرۇپ بەر دەپ. شۇنىڭغا ھېلىقى تۈركىيە نۇرغۇن دەۋلەتلەرنىڭ شپىيونى ياشايدىغان يەر. ئىستانبۇل، ئانكارا. جىق شپىيونلار بار. تۈركىيەمۇ بۇنىڭ بىر قىسمىنى بىلىدۇ، بىر قىسمىنى بىلمەيدۇ. بەزەن شپىيونلار بار، ھېلىقى ۋاقتىنچە كەلگەن شپىيونلار بار، ئۇلارنى بىلەلمەي قالىدۇ. بەزى شپىيونلار بىر ئىش ئۈچۈن كېلىدۇ. بەلكى كىچىككىنە بىر ئىش. كېلىدۇ، كېتىدۇ، ئۇنى بىلەلمەي قالىسەن. ئەمما بىر يېرىم يىل قالغاندىن كېيىنلا ئۇ يەر بۇ يەردىن ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى پۇرىقى چىقىشقا باشلايدۇ. ئۇنىڭدىن كېيىن تېپىپ ئالىدۇ. تېپىپ ئالغاندىن كېيىن مېنىڭ ئۈچۈن ئىشلەمسە، ئىشلىمەمسە دېگەن گەپ چىقىدۇ. يادا سەن يۈگۈرەۋەر، مەن سېنىڭ ئارقاڭدا ئەگىشىپ باشقا مەلۇماتنى تاپاي دەپ نېمە قىلدىم. شۇنىڭغا بىزنىڭكى مىسالغا بەزى بالىلار دەيدۇ، يا بۇ خىتاينىڭ شپىيونى، تۈركىيە نېمە قاراپ تۇرىدۇ، ھەممىمىز بىلىمىز بۇنىڭ شپىيونلۇقىنى. چۈنكى تۈركىيە ئۇنىڭغا ئېھتىياجى بار. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ياشايدۇ. شۇنى چۈشىنىش تەس، شۇنداققۇ بۇنى. ئەمما بۇ قائىدە مۇشۇنداق دە ئەمدى. جاسۇسلۇقلارنىڭ پائالىيىتى ئەسلىدە دەپ ئۆتتۈم، نۇرغۇن ساھەلەردە. سىياسىي، ئىقتىسادىي، تېخنولوگىيە، ئەسكىرىي ھەر ساھەدە پائالىيەت قىلىدۇ بۇلار. بولۇپمۇ مۇشۇ ئېلېكترونىك ۋە دىجىتال ئاخباراتچىلىق ناھايىتى ئاۋۇپ كەتتى. بۇ جەھەتتە بىر مىسالنى بەردىم. ۋاقتىم بەك نېمە قىلىپ كېتىپ بارىدۇ، چاققان نېمە قىلاي. بۇنىڭكى بەزى تەسلىكلەر بار. بۇنىڭ بىر قانچە سەۋەبلەرنى كۆرسەتتۇق. يەنى ئۇ دېمىن دەيمەن، ھەقىقىي كىتابلاردا كۆرسەتكەن سەۋەبلەر. مىسالغا، كىتابلاردا يازغان سەۋەبلەرنى. مىسالغا، بەزى ئىشپىيونلارنىڭكى ھېلىقى كىملىكى ناھايىتى ھېلىقى مۇرەككەپ. كەلگەن ئىشپىيون پروفېسسور. يادا كەلگەن ئىشپىيون تىجارەتچى. يادا كەلگەن ئىشپىيون بىر ئايال كىشى، بىر سەنئەتچى، بىر ناخشىچى. بىلەلمەيمىز. بەلكى مودىچى، كىيىملەرنى تىكىپ، مودىسىنى ئىشلىتىدۇ. بىلەلمەيمىز. ئۇ ئانى دەپ ما ئىشنى قىلىش مۇمكىن. شۇنىڭغا ھېلىقى كىملىك جەھەتتە بىلىش بىراز تەس. ئۇنىڭدىن كېيىن ھېلىقى ئوخشاش مەدەنىيەتنى، مىللەت ئوخشاش، دىن ئوخشاش، تارىخ ئوخشاش، مۇنداق بىر ئىككى دەۋلەت بولۇپ قالدىغۇ، مىسال، ئىنگلىز ۋە ئامېرىكا. مىسالغا، تايۋان ۋە خىتاي. مىسالغا، كورېيە بىلەن جەنۇبىي كورېيە. بۇلارنىڭكى ئارىسىدىكى بۇ ئىشپىيونلۇقلارنىمۇ تېپىش تەستە. چۈنكى زاتەن ئىككى دەۋلەت بىر مىللەت. بۇ مىللەتلەر بىر-بىرسىنى تېپىشىدۇ، بىر-بىرسى بىلەن كۆرۈشىدۇ، بىر-بىرسى بىلەن. ئۇنى تېپىشمۇ ئاسان بولمايدۇ. مىسالغا، تايۋاننىڭ ئىشپىيونلىرى خىتايدىمۇ ياخشى پائالىيەت قىلىدۇ. شۇنداقلا خىتاينىڭ ئىشپىيونى تايۋاندىمۇ ياخشى پائالىيەت قىلىدۇ. بىلىپ-بىلىپتە ھەممىسىنى بىر-بىرسىنى بىلەلەيدۇ. بۇمۇ بىر خىل تەسلىك. ئەبەي مەن دەپ ئۆتكەندەك، بەزەن سېنىڭ ئىشپىيونۇڭنى چەت ئەلدىكى ئاخبارات تەشكىلاتى سېتىپ ئالغان بولسا، سەن بىلەلمەي قالسا ۋە بۇ يەردە پېنسىيەگە چىققىچە ئىشلىگەن بولسا، ئۇ زامان سېنىڭ مەلۇماتىڭ ھەممىسى كېتىپ قالغان بولىدۇ. ئەمدى بۇ خىل ئادەملەرنى قانداق قىلىش لازىم؟ ئۇ زامان داۋاملىق كونترول، داۋاملىق تەكشۈرۈش، داۋاملىق ئارقىغا كىرىش لازىم. ئۇنىڭدىن كېيىن پۇلىسىنى ياخشى بەرسە، ئائىلىسىگىمۇ ئىمكانلارنى تونۇيسا، ئۇ پۇلنى دەپ ئائىلىسىنىڭكى، «ۋاي بالام يېسىلغا بارالمىدى، ئۇ بۇ پۇل» دېمىسۇن. ئۇنى دېمەي مائاشىنى قىلسۇن دەپ، شۇنىڭغا بۇنداق ئادەملەرنىڭ مائاشىمۇ ياخشى-دە ئەمدى. بۇلار چاندۇرماي ئىش قىلدى. ئەبەي مەن دېدىم، ئەمما ھەر بىر جاسۇسنىڭ، ھەر بىر ئىنساننىڭكى بىر باھاسى بار دېدۇققۇ. بۇنى توساش بەك تەس. ئىنسان خىلمۇ خىل ئارزۇسى بولىدۇ. ئەگەر سېنىڭ ئۇ ئارزۇڭنى بىلىپ قالسا، ئۇنىڭغا قاراپ ئىش قىلىدۇ. چۈنكى ئۇيقۇ كەلگەن ئادەمنىڭ بېشىغا مۇنداق چاندۇرماي سىلىق بىر ياستۇقنى قويۇپ بەرسەڭ، ئۇ ئادەم ئۇخلاپلا قالىدۇ. شۇنىڭغا ئوخشاش. شۇنىڭغا بۇمۇ ئۇنداق ئاسان ئەمەس. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىشپىيونلار، ئەبەي مەن خەۋەرچى ئەمەس، خەۋەرچى ئۇ باشقىغۇ، ھېلىقى بىزنىڭكى خەلق تىلىمىز بىلەن ئىت ئۇ. ئۇنىڭدىن باشقا ئىشپىيونلار، بۇلارنىڭكى ئالاھىدىلىكلىرى ئەقىللىق، بىلىملىك، ھېلىقى ھامايدۇ، ھاياجان، مۇنداق تەرىپى بار. شۇنىڭغا بۇنداق ئادەم بولغاچقا، زېكاسى، كاپاسىتېسى، جەسۇر، چېۋىك دەپ يازدۇق. بۇنداق بىر ئىنسانلار بولغاچقا، بۇ ئالاھىدىلىكلەرگە ساھىب بولغاچقا، بۇلارنىمۇ تېپىش ئۇنداق ئاسان بولمايدۇ. چۈنكى تەربىيە ئالغان ئىشپىيونلار، ئۇ بىزنىڭكى بىلگەن ئۇنداق ھېلىقى خەۋەرچى دېگەنلەرگە ئوخشىمايدۇ. كۆپىنچە زامان ۋاتانپەرۋەر بولغان ئىشپىيونلار ئاسان سېتىلمايدۇ. ئۇ بىر ئۆلچەكتە ئۇ. بۇ ۋاتانپەرۋەر بولغان بولسا ئاسان سېتىلمايدۇ. چۈنكى ئۇنىڭ دەردى ۋاتان، توپراق، ھال. پۇل ئەمەس، خوتۇن ئەمەس، ھاراق ئەمەس، باشقا نېمە، ماشىنا ئەمەس، باشقا-باشقا نەرسە ئەمەستە. شۇنىڭغا بۇ تەرەپتىنمۇ بۇنىمۇ تەكىتلەپ قويايلى. ئاخباراتچىلىك، قارشى، نېمە، ئەكسى ئاخباراتچىلىك ئوخشاشلا تېخنولوگىيە جەھەتتە، ئىقتىساد جەھەتتە، ئۇ بۇ جەھەتتىكىمۇ مۇجادىلە، يەنى ئۇرۇش جېدەل بۇ. يالغۇزلا بىر ئىشپىيونچىلىق كىنودا كۆرگەندەك ئىشپىيونلارنىڭ ئارىسىدىكى جېدەل ئەمەس، ئوخشاشلا دەۋلەتنىڭكى ھەر ساھەسىدىكى بىر كۈرەش دەپ كۆرسەك بولىدۇ. ھىزلى گېلىشەن دېگەن يەرنى ھۇزلۇ گېلىشەن دەپ يېزىپتىمەن. ئارتۇق بۇ تېخنولوگىيە نەگە كېتىپ بارىدىغانلىقىنى بىلەلمەيمىز. بەلكى بۇ ھازىر تېخنولوگىيەدىن بىراز خەۋىرى بار بالىلار كۆپتۇر. مىسالغا، كومپيۇتېر تېخنولوگىيەسى، ئۇ قول تېلېفون تېخنولوگىيەسى نەگە كېتىدىغانلىقىنى تەخمىن قىلماق بەك تەس. شۇنداق چاققان تەرەققىي قىلىۋاتىدۇ. بۇ چاققانلىققا ئەگىشەلمىسەڭ، ئەبەي مەن دېگەندەك پۇلۇڭ بولمىسا ۋە بۇنداق ئادەمنى يېتىشتۈرەلمىسەڭ، بۇنى بىلىدىغان، ئۇ زامان سېنىڭ ئاخبارات تېپىش يادا ئەكسى ئاخبارات قىلماق تەس بولىدۇ ئەمدى. بۇنىڭغا قارشى بىر ئۈچ خىل يۆنتەمنى، يەنى ئاخبارات، شپىيونلار ئاخبارات ئىزدەش ئۈچۈن ئۈچ خىلغا ئايرىدىم. بىرسى، قانۇنلۇق يولى بىلەن ئاخبارات ئىزدەش. بۇنى ئەبەي بىر قىسمىنى دېدىم، يەنى ئوچۇق مەلۇماتلاردىن ئاخبارات ئىزدەش. ئۇ مۇتەخەسسىسنىڭ ئىشى. يەنى ھەر ئادەم ئۇنى قىلالايدۇ ئەمەس. بولۇپمۇ بىزنىڭ بۈگۈن تېخنولوگىيەگە تايىنىپ تۇرۇپ بۇنى قىلالايدۇ. بۇلار، بۇ تۈر ئادەملەر كۆپىنچە ئانالىزچىلەر. چۈنكى بۇلار ئاشەدىن تاپالايدۇ. ئوچۇق مەلۇماتلاردىن ئۇ ئاخباراتنى ئىزدىگەندىكىن، ئۇ ئاخباراتنىڭ توغرىلىقىنىڭ ۋە ئىشقا يارايدىغان، يارىمايدىغانلىقى ۋە بۈگۈن يارىمىسا ئەتە يارامدىغانلىقىنى بۇ ئانالىز مېتودلار بىلەن مۇنداق بىر ئاخباراتنى يىغىدۇ. بۇنداق ئادەملەرنىڭكى بىر ئالاھىدىلىكى، خەتەرلىك بولمايدۇ. چۈنكى بۇ ئىشنى ئۇنىۋېرسىتېتتىمۇ قىلالايدۇ، ئۆيدىمۇ قىلالايدۇ، ئىشخانىدا، تەتقىقات مەركەزلىرى، ئىشخانىلىرىدىمۇ قىلالايدۇ. شۇنىڭ بۇنداق ئادەملەر تۇتۇلمايدۇ، خەتەرلىك بولمايدۇ. ھازىر بۇنداق ئادەملەر كۆپىيىۋاتىدۇ ھازىر. يەنى ھەر تەتقىقات نېمە. چۈنكى ئەبەي مەن دېدىم، ئوچۇق مەلۇماتلار 85% ئىستىخبارات ئاخباراتنى تەشكىل قىلىۋاتىدۇ. شۇنىڭ بۇنداق ئادەملەر ھازىر كۆپىيىۋاتىدۇ. ئېغىرلىق تەرىپى ئانالىز قىلىش. بۇنىڭغا يۈكسەك ئۇزمانلىق، يەنى پروفېسسىونال بولۇشى ئېھتىياج ۋە ساڭا بەرگەن زىيان بولسا تۆۋەنرەك. يەنى ئۇ سەندىن ئاخباراتلارنى يىغىدىغۇ، ما يۆنتەم بىلەن. ساڭا بەرگەن زىيان بەك چوڭ ئەمەس. تۆۋەن دەرىجىدە بىر زىيان. چۈنكى بۇ مەلۇماتنى سەن ئوتتۇرىغا ئاچتىڭ. سېنىڭكى گېزىتتە، ژۇرنالدا، كىتابتا، رادىيودا، تېلېۋىزىيوندا مۇشۇنداق بەرگەندە، ئۇ يەردىن شۇنىڭغا زىيانمۇ ئاز كېلىدۇ. ئىككىنچى خىلى بولسا، بۇنىڭ تەرجىمىسىنى گرېي، كۈلرەڭمۇ؟ كۈلرەڭ ئاخبارات مېتودى. بۇ نېمە دېگەندە، قانۇنلۇق ۋە قانۇنسىزنىڭ ئارىسىندىكى قىسىم. يەنى بىز نورمالدا ئۇيغۇرچىدا ئاقچى كۆكچى دەيمىز، ئاق ۋە كۆك. غەرب دۆلەتلەر ئاق ۋە قارا دەپ ئايرىيدۇ. ئاق ۋە قارىنىڭكى ئارىسى كۈلرەڭ. يەنى ئاقمۇ ئەمەس، قارىمۇ ئەمەس، ئوتتۇرىدا. ئوتتۇرا دېگەندىكى بۇنى بىلىش تەس. ئاقلا بولسا ئاسان تونۇيمىز، قارا بولسىمۇ ئاسان تونۇيمىز، ئەمما كۈلرەڭ بولۇپ قالسا تونۇيالمايمىز. بۇ نېمە بۇ؟ قايسى تەرەپكە قارايدۇ؟ سولغىمۇ، ئوڭغىمۇ، يۇقىرىغىمۇ، تۆۋەنگىمۇ بىلەلمەيمىز-دە. شۇنىڭغا ھېلىقى گۇڭگا رايوندا بۇ. بەزى شپىيونلار مۇشۇ گرېي، يەنى كۈلرەڭ، گۇڭگا شپىيونچىلىق. بۇ قانداق دېگەندە، قانۇنلۇق ۋە قانۇنسىزنىڭ ئارىسىندىكى رايون، نېمە، بوشلۇقتا ئاخباراتنى يىغىدۇ-دە. بۇنداق ئادەملەر نورمالدا كىملىكى قانۇنلۇق. مىسالغا، بىر شىركەتنىڭكى تەمسىلچىسى تۈركىيەدە. ئۇ شىركەتنىڭ تەمسىلچى بولغاندىن كېيىن نۇرغۇن ئادەملەرنى مېھمان قىلىش لازىم، مۇناسىۋەتنى تەرەققىي قىلدۇرۇش لازىم. ھەر ئاخشامدا تاماق، ئاشخانىلارغا بېرىپ تاماق يېيىش لازىم. خىتاي ئاشخانىغا ئاپىرىپ يېگۈزۈش لازىم، ئۇ يەردە سۆھبەت قىلىش لازىم، مۇناسىۋەتنى قۇرۇش لازىم. ۋاي، سېنىڭ ئايالىڭغا چىرايلىق بىر كىيىم ئەكەلدىم، سېنىڭ بالاڭغا مۇنداق نېمە قىلدىم. ئۇ ئىنسان بۇ مۇناسىۋەتنى قىلغاندىن كېيىنلا، بۇ خىل مۇناسىۋەت قۇرۇلغاندىن كېيىن، ئۇ يېقىنلىشىشقا باشلايدۇ. شۇنىڭ بىلەن تۈركىيەدە مۇنداق بولۇۋېتىپتۇ، ئانداق بولۇۋېتىپتۇ، ھە، دېگەندىن كېيىن ئۇمۇ بىلمەي، توغرا دەپ، شىركەتتە ۋە يا دۆلەتنىڭكى بەزى مەخپىيەتنى دەپ سالىدۇ. مىسال، ئادەم قانۇنلۇق كىملىك بىلەن كېلىدۇ. مىسالغا، يەردە كۆرسەتتۇق. قانداقلا دېگەندە، بۇنىڭكى ئەڭ كۆپ ئارىلىشىدىغان ئادەم دۆلەتنىڭكى پەرقلىق قەدىمىدىكى، پەرقلىق قاتلامدىكى باشلىقلار. ھەتتا مىنىستىرلار، مۇئاۋىن مىنىستىرلار، ۋالىي، مىسالغا، تۈركىيەدە چەت ئەللىكلەر، چەت ئەلدىكى كونسۇلدىكىلەر تۈركىيەنىڭ ھەر قانداق ۋىلايەتكە بېرىپ، ۋالىيلار بىلەن كۆرۈشۈپ كېلەلەيدۇ. باشقا، ئەمما قانۇنغا قارىغان چاغدا بۇ چەت ئەللىكلەر چوقۇم تاشقى مىنىستىرلىقتىن رۇخسەت ئېلىش لازىم. كۆپ ئالمايدۇ. بېرىپ كۆرۈشۈۋېرىدۇ. ۋالىي ئولتۇرغان يەردە دەيدۇ، ھو، بۇ ئامېرىكىنىڭ يادا گېرماننىڭ يادا خىتاينىڭكى ئەلچىسى كەپتۇ مۇ يەرگە دەپ، ۋاي بۇيرۇن دەپ، كىچىك يەر بولغاندىن كېيىن، ۋالىيلىك ئانقارا، ئىستانبۇل ئوخشىمىغاندىن كېيىن، ۋاي دەپ ئولتۇرۇپ، ۋاي قانداق دەپ، ئىستەۋاتقان نەرسىنى سورايدۇ. مۇنداق ياندىن سورايدۇ، بىۋاسىتە سورىمىسىمۇ. شۇنىڭ بىلەن ئۇمۇ خۇشاللىقىدىن دەپ سېلىشى مۇمكىن. بۇنداق. ئۇنىڭدىن باشقا دىپلومات. دىپلوماتلار بىلەن دوست بولماق. مىسالغا، سەن شىركەتنىڭكى تەمسىلچىسى، سەن دىپلومات، ئارىلىشىدىغان ئادىمىڭمۇ دىپلومات. دىپلوماتلار كۆپ نەرسىلەرنى بىلىدۇ. ئۇ ھاراق سورۇندا، زىياپەت سورۇندا، تانس سورۇندا، ھەر قانداق سورۇنلاردا ئۇ پايدىلىنىپ بىر نەرسىلەرنى ئۆگەنگىلى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا گېزىتچى. گېزىتچىگە دىققەت قىلساق، بىز مۇخبىر دەيمىز، ھە، شپىيون. تۈركىيەدە مۇھابىر. ئىككىسى ئوخشاش كەلگەن. يەنى بەزى ئاخباراتنى ئەڭ كۆپ مۇخبىرلار بىلىدۇ. شۇنىڭغا ئىسىملار بىر-بىرسىگە ئوخشاش. گېزىتچىلەر بىلەن ۋە يا بىر شىركەتنىڭ دانىشمانى، نېمە، مەسلىھەتچىسى، دۆلەتنىڭكى پەرقلىق قەدىمىدىكى مىنىستىردىن مۇستەشارغىچە بولغان بۇ نېمىلىرى بار، ھېلىقى مەسلىھەتچىلىرى بار. بۇلارمۇ نۇرغۇن نەرسىلەرنى بىلىدۇ. بۇلار بىلەن ئارىلىشىدۇ. ھەتتا ئىستراتېگىيە، چۈشەنچە قۇرۇلۇشلار بىلەن، ئورگاندىكى ئۇزمانلار بىلەن، مۇتەخەسسىسلەر بىلەن پاراڭ قىلىپ، نېمە قىلىدۇ. ھازىر چەت ئەلدىكى، نېمە، تۈركىيەدە تۇراقلىق دىپلوماتلار ئەڭ ياخشى كۆرىدىغان ۋە جىق ئىزدەپ يۈرىدىغان كىشىلەر مۇشۇ ئىستراتېگىيە تەتقىقات مەركىزىدىكى مۇتەخەسسىسلەر. چۈنكى بۇلار تەتقىقات قىلىۋاتىدۇ. بۇلار نۇرغۇن نەرسىنى بىلىدۇ. دۆلەتمۇ بۇلاردىن پايدىلىنىدۇ. دۆلەتنىڭ ئادىمى بىلەنمۇ كۆرۈشۈپ، بەزى نەرسىلەرنى ئۆگىنەلەيسەن. مىسالغا، سەن ئاسىيا پاسىفىك مۇتەخەسسىس بولساڭ، تاشقى مىنىستىرلىقنىڭكى، تاشقى تىجارەت مىنىستىرلىقىنىڭ بەزى ھېلىقى نېمىلىرى بار، بۆلۈملىرى بار، بۇنىڭغا قارايدىغان، ئاسىيا پاسىفىككە قارايدىغان. بۇلار چەت ئەل، ئاشۇ رايوندىن كەلگەن مېھمانلارنى كۈتۈۋالىدۇ، بەزەن مۇزاكىرە قىلىدۇ. ئۇنىڭ بۇ مۇزاكىرىنى قىلىش ئۈچۈن مۇشۇنداق ئىستراتېگىيە چۈشەنچە ئىنستىتۇتىدىكى مۇتەخەسسىسلەرنىمۇ چاقىرىۋالىدۇ. شۇنىڭ بىلەن مۇنداق كۆرۈشكەن بولىدۇ، تونۇشقان بولىدۇ، كارتنى بەرگەن بولىدۇ، تېلېفون، ئۇنىڭدىن كېيىن ئىمەيل، ئۇ بۇلار، ئانىڭدىن كېيىن مۇناسىۋەت باشلايدۇ. سەن بىلمىگەن بىلەن ئا ئادەم بەلكى سەندىن مەلۇمات توپلاۋاتىدۇ. بەلكى سەن بىلمەي قالدىڭ. چۈنكى سۆھبەت، بىز دوست، ئاغىنە. نېمە دېسەم، دەپ سالىسەن، ئاغزىڭدىن چىقىدۇ بۇ. شۇنىڭغا ئۇنىڭ ئارىلاشقان ئادەملەر مۇشۇ كۆپىنچە مۇشۇ سۆھبەت يولى بىلەن ئاخباراتنى توپلايدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ بەزى مۇشۇ قانۇنلۇق كىملىك بىلەن ئۇ دۆلەتتە ئۆزىگە لايىق بولغان، يەنى ئۆزىنىڭكى ئىشىنى قىلىپ بېرەلەيدىغان جاسۇسلارنى، نېمە، مۇخبىر، شپىيونلارنى ئۆزىگە تارتىشقا تىرىشىدۇ. نۇرغۇن ئادەملەر بار، ئاشۇ شپىيون بولۇشقا ھەۋەسلىك، ئۇ بۇلارغا ھەۋەس، ئۇ كىتاب، بۇ كىتابنى خاتا ئوقۇپ، كىنولاردىن توغرا چۈشىنەلمىگەن ئادەملەر بار. مەنمۇ شپىيون بولىدىكەنمەن دەپ ھەۋەس بىلەن كېتىپ قالىدىغانلار بار. بۇلار ئاشۇنىمۇ قىلالايدۇ. يەنى ئۆزىنى سېتىپ، ئۆزى تەرەپكە سېتىۋالىدۇ دەپ. بۇ خىل ئادەملەرنىڭكى ئالاھىدىلىكى بولسا، بۇ خىل شپىيونلارنىڭكى، چۈنكى قانۇنلۇق كىملىك بىلەن كەلگەچكە، بۇلارنىڭكى ئالاھىدىلىكى ناھايىتى تەمكىن. ئۇنداق ئالدىراپ، سالدىراپ ئىش قىلمايدۇ. ھېچ ئارىلاشما، بۇنداق ئىشلار بىلەن ئالاقىسى يوقتەك بىر ئادەمنىڭكى پروفىلىسىنى ئاندا شەكىل بىلەن ئوتتۇرىغا چىقىدۇ. يەنى مەلۇماتنى قولغا چۈشۈرۈش ئۈچۈن تىرىشىپ ئاشىرى بىر ھەرىكەتكە كىرمەيدۇ. ئەمما ئاشىرىغا كەتكەندىن كېيىنلا ئاسان چامىدۇ. ئەمما ئۇ كەتمەيدۇ. ھەمدە بۇلار ھېلىقى تەمسىلچى، ئۇ بۇ بىر كىملىك بىلەن كەلگەچكە، مىسالغا تۈركىيەدە ئەڭ ئاز 1 يىل، ئەڭ كۆپ 4 يىل قالالايدۇ. ئۇزۇن داۋام قىلغاچقا، يەنى ئۇزۇن يىل ياشىغاچقا، ئۇنداق ئالدىراپ كەتمەيدۇ. بولمىسا كىملىك پاش بولۇپ قالىدۇ. تاپالىغانچە مەلۇماتنى، ئاخباراتنى تاپالىغانچە قىلىدۇ. ئۇ بەك ئۆزىنى چاندۇرۇپ قىلىپ كەتمەيدۇ. پەقەت بۇنداق ئادەملەر ناھايىتى مۇھىم، نازۇك ئاخباراتنى تاپالمايدۇ. بۇنداق ئادەملەر. ئەگەردە بىراز كاللىسى بولغان، بىراز ھوشيار ئادەم بولسا، بۇ خىل ئادەملەرنى تېپىلىش جەھەتتە، يەنى بۇ خىل ئادەملەرنى دېشىفرە قىلىش جەھەتتە ئاسان بولىدۇ. چۈنكى سەن بۇ جەھەتتە بىراز ئىلمىڭ، بىلىمىڭ بولغاندىكىن، بۇ ئادەم مېنىڭ بىلەن دوست بولۇۋاتىدۇ، بالامغا، ئايالىمغا مال ئەكېلىۋاتىدۇ، ئۇ يەر، بۇ يەردىن بىر نېمە، بىر قول تېلېفون ئەكېلىۋاتىدۇ، بىر كومپيۇتېر ئەكېلىۋاتىدۇ، بىر توختاپ تۇرە دەيسەن. ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن دىققەت قىلسا، ئۇ ئاسان چانىدۇ. ئەمما كۆپىنچە ئادەم بۇنداق ئەمەس. ھەممە ئادەم ئاخباراتنى بىلىپ كەتمەيدىكى. ھە، مېنى سېنى نېمىشقا ياخشى كۆرىدۇ دېسە، يا، مەن دېگەن مۇنداق ئادەم بولغاندىكىن مېنى ياخشى كۆرۈپتۇ دەپ پوچىدى. بۇنداق ئادەملەر كۆپرەك. توختاپ تۇرە دەيدىغان ئادەملەر ئاز. ئەگەردە قانچىلىك زىيان بېرىدۇ دېگەن ۋاقتىدا ئورتا سەۋىيەدە زىيان بېرىدۇ. ئاخىرقى نېمىگە كېلەيلى. بۇ بىر دەۋلەت باشقا دەۋلەت ھەققىندە ناھايىتى مۇھىم، نازۇك بىر ئاخباراتلارغا ئېھتىياجى بار. بۇنى چوقۇم قولغا چۈشۈرۈش لازىم. ئۇ ۋاقتىدا دەۋلەتنىڭ ئەڭ نوچى شپىيونلار ئەۋېتىدۇ. چۈنكى ئۇ يادرو ئاخباراتنى ئىزدەش ئۈچۈن ئەۋېتىدۇ. بۇ خىل ئادەملەر پروفېسسىونال بولغاچقا، بۇ جەھەتتە مەسلىكىي جاسۇسلۇق، يەنى شپىيونچىلىق، مەسلىكىي شپىيونچىلىق بولغاچقا، بۇلار قانداق قىلىشنى بىلىدۇ. ئىككىنچىسى، بۇ ئادەملەر چاققان كېلىپ، چاققان كېتىدۇ. سەن ئۇنى بىلىپ بولغۇچە، پاسپورتتىكى ئىسىمنى ئىزدەپ، بۇنىڭ ھەقىقىي ئىسمى نېمىدۇ دەپ بولغۇچە، بۇ كېتىپ بولغان بولىدۇ. بۇنداقلار بىراز نېمە، سىلەرنىڭ ئۇيقۇڭلار كېلىپ كەتتى. ھەممەڭلار تۈگىدى. بۇنداق ئادەملەر نېمىگە بەرگەن، دەۋلەتكە بەرگەن زىيان، تۈگىدى ئەمدى. بەرگەن زىيان ئېغىردۇر. چۈنكى ئۇ مەخسۇس ئاشۇ نازۇك، مۇھىم خەۋەر، نېمە، ئاخبارات ئۈچۈن كەلدى. ئەمما پاش بولۇپ قالسا، بۇ خىل ئادەملەر يا ئۆزىنى ئۆلتۈرۈۋالىدۇ، يادا ئۆزىنى، ئاۋۇ باشقىسى بۇنى ئۆلتۈرۈۋېتىدۇ. يەنى پاشلا بولۇپ قالسا بۇ ئادەملەر ئاقىۋىتى ئۆلۈم. يەنى ئابېقى نېمىلەرگە ئوخشىمايدۇ-دە، شپىيونلارغا بەك ئوخشىمايدۇ. بۇ خىل ئۈچ خىل شپىيونلار بار، خەۋەر، نېمە، ئاخبارات توپلايدىغان. بۇنىڭغا قارىتا قانداق قىلىشنىمۇ ئەبەيمۇ دەپ ئۆتتۈم. يەنى بۇ ئىشلار دەۋلەت سەۋىيەدە قىلىۋاتقان ئىشلار. ئېلىنغان تەدبىرلەرنىمۇ ئاشۇ ئۈچكە قاراپ دېگەنتىم. قانداق قىلىش لازىم دەپ. ئەمما گەپنىڭ ئارىسىدا مەن بۇلارنى دەپ ئۆتتۈم. جىق سۆزلەپ كەتمەي، رەھمەت ئېيتاي. ئۇنىڭدىن كېيىن بۇ ھېلىقى بەزى نەرسىنى مانا سوئال-جاۋاب بىلەن چاققان-چاققان نېمە قىلدى. چۈنكى سۆزلەۋەرسەم بولمايدۇ. يەنى ماڭا گەپ بەرسەڭلار كېتىۋېرىدۇ. ھە؟ بۇ چوڭ سوئال. بۇ، مەسىلەنكى، تۈركىيەدە بەزى نۇرغۇن ئىشپىيونلار، بەزىلىرىنى بەلكى ئۇ تۆۋەن سەۋىيەدىكى غالچىلىرىنى ئازراق كۆپرەك قوغدىدى. بەزىلىرىگە گۇمانىمىز بولىدۇ، مەسىلەن، بۇ سىز دېگەندەك نېمىشقا تۇتمايدىغاندۇ دەيدىغانلار. ئۇنى چۈشەندۇق. مەسىلەن، ياۋروپادا، ئالمانىيەدە، ئىسۋىچرىدە تۇتۇپ سوتلاپ بىر تەرتىپكە كەلگەن. ئۇلار ياۋروپا مۇناسىۋەتلىرى خىتاي بىلەن ياخشى، ھەم ئىقتىسادىي بۇ. ئا نەرسىگە دىققەت قىلمىدىمۇ، نېمە ئۈچۈن ئۇنى قەشقەردىكى مەھكىمىگە چىقمىدى؟ بىرىنچىسى، ياۋروپا دۆلەتلىرى مۇشۇ سوغۇق جەڭدىن كېيىن دۈشمەن قالمىدى. سوۋېتلار ئىتتىپاقى يوق. شۇنىڭغا بۇلار ئاساسەن ئىقتىسادىنى كۈچلەندۈرۈپ، خەلقىنىڭ رەفاھ سەۋىيەسىنى كۈچلەندۈرۈشنى ئاساس ئالغان. شۇنىڭغا ھېلىقى كېڭىيىپ، يو، بۇ بولىدۇ. ئەمدى بىزگە بىر ئىشكىم كەلمەيدىغۇ. ئەمدى بىزدە نېمە ئىزدەيدۇ؟ بىزنىڭ ھەممە نېمىمىز ئوچۇققۇ. بىز دېموكراتقۇ. بىزنىڭ ھەممە نېمىمىز ئوچۇق، ئاشكارا. ئۇنىڭ ئۈچۈن ئۇنداق چوڭ ئىشپىيون كېلىشنىڭ ھاجىتى يوق دەپ، ياۋروپانى دىققەت قىلساڭلار، نۇرغۇن دۆلەتلەردە ئۆزىنىڭكى ئارمىيىسى يوق. ناتونىڭ ئارمىيىسىگە بېقىنىپ قالغان نۇرغۇن دۆلەتلەر بار. يەنى ئاشۇنىمۇ نېمە قىلىۋەتكەندە، ئەسكەرگە ئېھتىياجىمىز يوق، ناتولا بار، بىزدە دۈشمەنمۇ قالمىدى، ئۇرۇش جېدەلمۇ بىنىمۇ يوق دەيدىغان. شۇنىڭغا ئاخباراتچىلارنى، ئىشپىيونلارنى سەل قارايدىغان بىر ئەھۋال بار. بۇ بىر. ئىككىنچىسى، خىتاينىڭكى ئىشپىيونىغا كېلەيلى. خىتاينىڭكى ئىشپىيونلىرى، يەنى ياۋروپادا تۇتۇلغان ئىشپىيونلارنىڭ كۆپىنچىسى ئۇيغۇر مەسىلىسى بىلەن، تىبەت مەسىلىسى بىلەن مۇناسىۋەتلىك بولغاندىن كېيىن، ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىنى بۇزىدىغان دەرىجىدە ئەمەس، پاش بولۇپ قالسىمۇ. شۇنىڭغا بۇنى سوتلاپ، ئۇ بۇ قىلغان چاغدا خىتاينى بىر ئاگاھلاندۇرغاندەك بولىدۇ. سېنىڭ ئادىمىڭنى بىز مۇنداق. چۈنكى نەتىجىدە خىتاي بۇنىڭ ئۆزىنىڭ ئىشپىيون بولغانلىقىنى ھېچ نېمە قىلمايدۇ، قوبۇل قىلمايدۇ. يەنى تاشلاپلا ئۆتىدۇ. ئەمدى خىتاي بىلەن ئىقتىساد جەھەتتە، سىياسىي جەھەتتە، رايون خاراكتېرلىك مۇزاكىرە، يەنى خەۋپسىزلىك مۇزاكىرىدە كوزىرنى كۈچلەندۈرۈش ئۈچۈن خىتايدىن بىراز ئۈستۈن تۇرۇش لازىم. شۇنىڭ خىتاينى ئىقتىساد جەھەتتىن، سىياسىي جەھەتتىن، خەۋپسىزلىك جەھەتتىن ئۈستۈن تۇرالمايسەن. ئۇنى بوزەك قىلالمايسەن. ھېچ بولمىسا مانداق بىر بوزەكلىك بىلەن ئۆزۈڭنىڭ مۇزاكىرە قىلىۋاتقان جەرياندىكى بىر ئۈستۈنلۈكنى قازىنىشنىڭكى يولى. ئۈچىنچىسى بولسا كىشىلىك ھوقۇق. يەنى ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقى يوق. ئۇ بىچارىلەر مۇ يەردە ئاران ياشاۋاتىدۇ. خىتاي يەنە ئاشۇ ئۇيغۇر شپىيونلارنى ئۇيغۇرغا سېلىپ قىلىۋاتىدۇ. بۇنى ئالدىنى بىر ئالايلى، بۇلارغا بىر كۆڭۈل بۆلەيلى دېگەن نىيەتتە بولۇشى مۇمكىن. مەن ئاخىرقى مۇھىم دەپ قارىدىم. بۇ مەسىلەن، ياۋروپادا شۇ ئۇيغۇر شپىيون دەپ مەھكىمىگە چىققان ئادەمنىڭ مەسىلىسىنى ئاقلىغان چاغدا، يا مېنىڭ باشلىقىم دېگەنتى، كۆچۈرۈپتۇ دېگەنتى دېگەن گەپنى ئوتتۇرىغا ئاتتى. بۇ مېنىڭ بۇنى دېمەكچى. يەنى بۇ يەردىكى راست يالغان. ئەمما بۇ نەرسە كۆپىنچە يەردە يۈز بېرىش ئېھتىمالى بار. چۈنكى جەمئىيەتتىن تىجارەتچىلەر تېلېفون قىلىپ، خىتاي ۋاي كەپ تۇرارلار، مال چىقىرىپ بېرەرمىز دەپ مۇنداق قىلىدىغىنى بار، ئاتا-ئانىڭىزدىن سىلەيدىغانلىرى بار. بىر-بىرىنى كۆرۈشتۈر دەپ تەشكىلاتلارغا مانا خەۋىرىنى قىلىڭ دېسە، مەسىلەنكى تەشكىلاتلار بۇنى سەزدى. مەسىلەنكى شۇ ۋەقەدە، سىۋېتسىيەدىكى ۋەقەدە. شۇ ئېكس تەشكىلاتىنىڭكى رەھبىرى بۇنى سەزدى. مەسىلەن، ئەگەر توغرا بولسا شۇ كىشىنىڭ دېگىنى، يا رەھبەر ئۆلگەن بولسا، مۇنداق بىز كوچىلارغا تۇرۇپ كۆرۈشۈپ تۇرساق بولار دېسە، قېنى بىر ئاڭلاپ باق دېدىم، نېمە دەيدۇ، بۇلار خىتايدا دېگەن بولسا. بۇنداق خىلدىكى نەرسە قارشىدىكى دۈشمەن پۈتۈن ئىمكانىيەتلىرى بار، ئىشلەتكەن تەشكىلات، جاسۇسلىرى تېخىمۇ كۈچلۈك، يەنە بىلىنمىگەن يەنە ئەتراپتا ئادەملەر بار. تەشكىلاتلار، ئۇيغۇر تەشكىلاتلىرى بۇنداق بىر ئەھۋالدا قانداق قىلىش كېرەك؟ ئايا تىرىشىپ قىلىڭلار، نېمە دەيدۇ، بۇ بىنانىڭ گېپىنى ئاڭلاپ قىلىۋالىمىز دېسە، قولنى ئېلىپ، ھەممىنى كەستۈرۈۋېلىپ، زىيان تارتىپ قىرايى چىقامدۇ؟ بۇ نەرسىلەردە قارىشىڭىز. ئۇ تەشكىلاتنىڭكى رەھبىرىمۇ ئىقرار قىلمىدى. ئۇ شپىيوننىمۇ تاشلىۋەتتى. شپىيوننىڭكى ئاقىۋىتى ناھايىتى بىچارە. يا ئۆزۈڭنىڭ دۆلىتى ساھىب چىقمايدۇ، يادا سېنىڭ بىلەن مۇناسىۋەتلىك بولغان كىشىمۇ ساھىب چىقمايدۇ. چۈنكى ھەممە ئادەم سەندىن قۇتۇلۇشقا تىرىشىدۇ. رەھبەرلەر چوقۇم ئەڭ بولۇش لازىم ئاخباراتتا. توغرا، سىياسىي پائالىيەتتە نۇرغۇن ھېلىقى يۆنتەملەر بار، مېتودلار بار. بىر دانىسى بولسا خىتاينىڭ شپىيونلىرى بىلەن سۆھبەت ۋە كۆرۈشمەك. ئۇ خىتاي ھېلىقى دەۋلەت بىلەن تەشكىلات مۇنداق بىۋاسىتە كۆرۈشمەيدۇ. ئەگەردە ئەڭ ئاخىرقى نۇقتىغا كەلسە، ئۇ ۋاقتىدا كۆرۈشىدۇ، نورمالدا كۆرۈشمەيدۇ. شۇنىڭغا ئارىسىندىكى ئادەملەرنى ئىشلىتىدۇ، ئاراجىنى ئىشلىتىدۇ. بۇ بولسا شپىيونلار بولىدۇ. شۇنىڭ رەھبەر بىلىش لازىم. توختاپ تۇر، بۇ مۇنداق، مۇنداق قىلغان بولسا، بۇنىڭ ئارقىسىدا خىتاينىڭكى شپىيون تەشكىلاتى ۋە بار دەپ بىلىش لازىم. ئۇنى ئاڭلاش لازىم. ھەمدە تەكلىپكە قاراپ، ئۇ ئىشنى بولسا مۇشۇ باشقۇرۇش ھەيئىتى بىلەن مۇزاكىرە قىلىش لازىم. ئۇ يەردە بىر قارار ئېلىش لازىم ۋە 5-10 ئادەمنىڭكى ئورتاق پىكرى ۋە يا كۆز قارىشى. ئىنشائاللا، سۆھبىتىمىز ھەممەيلەنگە پايدىلىق بولدى دەپ ئويلايمەن. بۇ مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ھەممەيلەنگە رەھمەت، ئاللا رازى بولسۇن. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. والسلام عليكم ورحمة الله وبركاته.